بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ میں تساں نا میزبان معین خلیل، تے تساں اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے ہو۔ امید کرنا سو سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اج اساں آئے ساں بھائی طارق ہوراں نے گھر آلی سائیڈ۔ اتھے ڈیوٹی ہے، بھائی طارق ہوراں پر کھلی تے شغل تکنے پے۔ تے نال تساں پچھے تکی سکنے ہو، بالکل اے جگہ تکو۔ ادھروں آمد دی فوگ نی، دھندے نی آمد دی۔ بھائی طارق ادھر اچھو نا جی، او اپر کھلتے ہو، ادھر اچھو۔ او تکو۔ بھائی طارق ہوراں نے اگے یو کے مشہور ہے۔ قاسم صاحب، قاسم صاحب، ادھر اچھو نا جی، ادھر اچھو، ادھر اچھو۔ او۔ اچھا، اساں جلنے آں جی اپروں۔ تے باقی اے گل ہی، چلو، گپ شپ لانے انہاں نال۔ تے نال تساں کی ویو کرانے آں انہاں نے علاقے نا، کنڈوڑے نا۔ بھائی۔ فوگ آئی گئی نا، فوگ جی۔ فوگ آئی گئی۔ فوگ جی، اے تکی سکنے ہو۔ دھند، شدید دھند دی۔ منہ چوں دھواں نکلنا، بندہ کیا کرے؟ بالکل ظاہر ہے، دھواں ہن چھکسو نا۔ قاسم صاحب، اے تکو جی، ساڑے طارق صاحب۔ ہے جی؟ ٹھیک ہے سارے بندے۔ اچھا طارق صاحب، اج ویسے گل ہی بارش وی اج صبح نے ٹائم پر ہوئی ہے۔ بالکل۔ تے اے گل کہ دیہاڑی اتنی سردی کونی سی، محسوس نہیں ہوئی۔ لیکن اے گل کہ ہن دھند اچھنی پئی تے بڑی شدید سردی ہوسی۔ بالکل، بہت زیادہ۔ تے تکو نا جی کتنی ٹھنڈی ٹھنڈی ادھروں اچھنی ہوا۔ وہ ادھروں ٹھنڈی ٹھنڈی ہوا اچھنی۔ طارق صاحب، کیا نام ہے؟ ادھر اچھو، قاسم صاحب، کیا کرنے ہو جی؟ قاسم کو فون اپنا گنڈن گیا، پیچھے کر گیا۔ اچھا، چلو، قاسم صاحب ہے جی، اے بھائی طارق ہوراں نے چھوٹے بھائی ہے۔ ہاں۔ تے اساں بالکل سمجھی رہے ہیں کا۔ اچھا، اے دوئے جنے جناب بڑے۔ کیمرہ ایاں پھیری چھوڑو جی، چلو ادھر ویو آئی ہے سارا۔ چلو جی، ہن میں پہلے تساں کی ویو کرانے آں۔ ویو کرانا آ۔ تے مزدور دو لگے ہوئے۔ ایک مستری جی، اے مستری جی، مستری دا مزدور دوئے لگے ہوئے چہرے۔ تے باقی ماشاءاللہ بڑی خوبصورت جگہ ہی ہے، تکی سکنے ہو۔ بچی جانا یارا، کیا کرنا ہے بھائی قاسم صاحب؟ ماشاءاللہ بڑی خوبصورت گرینری ہے اتھے، بڑا سبزہ سبزہ، آنکھوں کو دیکھ کر بہت ہی ٹھنڈک محسوس ہوتی ہے ماشاءاللہ۔ باقی اے گل ہی کہ اے گل ہی طارق صاحب نی شادی نی لگنی ٹیاں والے۔ اچھا، طارق صاحب نی شادی ہوئی گئی۔ 3 مہینے ہوئی گئے۔ ہاں، 3 مہینے ہوئی گئے تے لکڑیاں ہالے ہی رکھیاں نے تے۔ ہور سناؤ؟ چلو، چاہ پانی پلاؤ تساں کی۔ جزاک اللہ جی، چاہ شاہ نہ پینے کیونکہ مڑی ٹائم نال پہنچساں۔ ہاں، بڑا تساں دور لاہور رہنے ہو۔ لاہور دا نہ رہنے، لیکن اے گل ٹائم نال مڑی پہنچنا پھرنا نا۔ کیا کرنی ہے جو انہاں گیس نوں کدھر جانا؟ اے کوئی ہور ہی معاملات ہے، جنہیں کہ دوا نا سسٹم ہوئی جانا، ہور ہوئی جانا۔ تے اچھا جی، اے دوئے جنے جڑا نا، ادھر ہونا تھوڑا، تو نسی جانا گھڑی گھڑی، چھپی جانا۔ اے وی سنگی آ، اے وی ٹک ٹاکر آ، اے بھائی ہوری ٹک ٹاکر ہے۔ انہاں نے اگے ماڑے اکاؤنٹ مینشن کیتا۔ ہاں، بالکل مینشن ہویا۔ انہاں نا مینشن ہویا، رہی گئے ایسا۔ اچھا، اے بنا نا جی، او تساں لکھایا ہے جی، بڑا اکاؤنٹ مینشن ہویا تے بڑے یوٹیوب پر چھائے ہوئے، یہ گل ہی۔ بھائی حسنین او جڑا نا، اے ماڑے کلاس فیلو وی ہے، انہاں نے چھوٹے بھائی وی ہے، او اج کل جڑا یو کے چ مقیم ہے۔ ہاں، بالکل۔ او تے او ظاہر گل ہے، اساں وی انہاں شکریہ ادا کرنے آں کہ او ساڑی ویڈیو شیڈیو تکنے تے اساں انہاں بہت ہی شکر گزار آں۔ نال اپیل کرساں کہ ساڑیاں جو ہور ویڈیو ہن، جتنے وی اتھے سنگی دوست ہیں نا، بھیناں بھرا جتنے وی، انہاں کی اگے شیئر کرو کہ چلو انہاں ٹک ٹاک دا چلو مینشن ہویا نا، ہن ساڑی جا مینشن کرو، اساں کی مینشن کرو۔ تے تساں نے کیا ناں ہے ٹک ٹاک نا ناں؟ ساڑا آیا قاسم گجر۔ اگے پورا ناں دسو، قاسم۔ قاسم گجر 2 لکھی اوڑے خالی تے آئی جاسی۔ ہاں، انہاں نے ناں آ قاسم گجر 2۔ آئی جو بنانا بنانا جی۔ گئیاں وی لوڑ سا۔ اچھا، گئیاں لوڑ۔ اچھا۔ انہاں نے تے لکھیا ہوا ہوسی، تے سرچ ماریا ہے۔ اللہ حوالے، تساں جائی سکنے ہو۔ تے باقی یہ گل ہے کہ ماشاءاللہ جی ویڈیو وی 4 منٹاں نی بنی ہے گی، گپ شپ نی۔ ہاں۔ کتنے منٹاں نی لانے ہو جی؟ اے بنی جائے جتنی جی، کہدا اے گل ہے کہ منٹاں نی بنی جائے تے منٹاں نی لانی پینی۔ ہاں۔ چادر نی کھلنی، کوٹ لایا ہوا دوا۔ ہاں۔ لے درنا تے اپروں اے رڑی پینی۔ اچھا۔ تے باقی اے گل ہی دیسی جگاڑ تکو تساں۔ نہ، نہ، بالکل صحیح ہے۔ گھاڑے شاڑے لانے، او دسنے تساں کی کوئی گھاڑا لگاوا۔ اسی رچیا نے پھر مڑی اے اپر گھا۔ ماشاءاللہ جی۔ ایک ادھر بھی نہیں۔ ایک ادھر ہی آ۔ اچھا جی، اے گل ہی کہ اتھے تساں گھاڑے نہ تکیا ہوسی، اے جسے رچنے نا، اس طرح اے نیلا نہیں ہونا، یہ گل ہی؟ بالکل۔ بارشاں نے پانی اپروں تھوڑا نیلا ہوسی، لیکن جیہڑا ہونا تھلے جیہڑا دبیا ہوا، او صحیح ہونا۔ او بچیا ہوا ہونا۔ بالکل۔ تے اس باغ لایا ہوا۔ ہاں، باغ اساں لایا۔ ہاں، کیلے شیلے نے کوئی بوٹے لگے ہوئے۔ کیلے، اے ساگ آ جی، تھوم آ، ہاں۔ دھنیا، ہر چیز میسر اتھے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جلنے آں تھوڑا جیا۔ ہاں جی۔ ادھر ہی کیمرہ ماری نا۔ مارو، کیونکہ جیہڑی عوام تک بڑی خوش ہونی ہے، تکی تے سارا کچھ۔ اے تکی سکنے ہو جی، تھوم پیاز لگا ہوا، نال ساگ وغیرہ تھوڑا بہت لگا ہوا۔ بڑا اے، تقریباً کھائی ہی رہے ہو۔ تقریباً اے کھائی رہے۔ ہانڈی شانڈی بانے نا تے۔ ہاں۔ تے ماڑے یار دھند واپس غائب ہوئی گئی ہے۔ او طارق صاحب نے والد صاحب کھلتے ہوئے۔ معین چھائی گیا یہ۔ ہاں۔ کہاڑی ہتھے پوڑی میں تے ماڑے خیال چ بکریاں نا سامان کٹھا کرنے پے۔ یہ گل جی؟ بکریاں نا سامان نہ کٹھا کرنا، میں اپنے بارے وچ سوچی رہیا ہاں اور ادھر بوٹے درخت لائی رہیا ہاں۔ اے پرندے کھان، مطلب کوئی بخشش نا ذریعہ بنی جائے۔ چلو جی، اس بارے جلا ہونا کول ہوئی چھوڑیا نا۔ جی ناظرین، بھائی طارق صاحب نے والد محترم ہے، تے اساں انہاں کول پچھنے آں، ظاہر گل کہاڑی واڑی پوڑی نے، تے نال جانا، تے کس اے کہاڑی ہے جی۔ ہاں۔ اے کہاڑی ہے تے ادھر جیہڑا نا، اے پچھنے ہوئے تساں کیا کری رہے ہو؟ میں کہیا اے کری رہیا یرا کہ ادھر تھوڑا بھائی اے نرلی شرلی ہے، پڑاٹ آ۔ اگر اے پڑاٹ نہ ہونا، مٹی ہونا، تے میں اتنے پھل میں بوٹے لاں کہ زندگی بھر کوئی یاد رکھے۔ اے تکی سکنے ہو، ماشاءاللہ جی، اے اسی بیری نا درخت آخنے۔ جی، جی۔ بیری لے لگی ہوئی ہے اے۔ بالکل لگی ہوئی، بالکل۔ اے تکی سکنے ہو۔ تے میں حافظ جی اے گل آخنا آں، اے اگر چیڑی پتنگڑی کھاسی تے داریا ٹکی رہسی۔ ظاہری گل ہے۔ اے مٹی شٹی کھونی تے اس نے اگے پچھے سٹنا، لیتھا لانا، پڑی نال اے بوٹا ٹکا رہے، پٹھا نہ ہوئے درخت، اے تا زندگی تک چیڑی پتنگڑی صدقہ جاریہ ٹکا رہے۔ میں حافظ ہوراں کول اگے پچھنا کہ حافظ صاحب کہ می دسو کہ اس نے بارے چ اچھی بات ہی یا نہیں؟ آخنے بہت اچھی بات ہی۔ پہلے تے حافظ ہوراں اے گل آخیا کہ جیہڑا بوٹا کھلتا ہوا، اے عبادت کرنا، اے وی عبادت وچ شریک ہوئی جانا، ذکر وچ ہونا۔ مشغول ہونا۔ تے جیہڑا کوئی باہر کھاسی، پتے کھاسی بکری، او وی بڑا ثواب نا کم آ۔ تے ماشاءاللہ انہاں مکی تھوڑا حوصلہ افزائی کیتی۔ تے باقی اے گل کہ ماشاءاللہ جیہڑا نا انہاں اتھے تھیا دا پلاٹ آ تے اتھے آیا وا۔ تکی سکنے ہو۔ ہر جگہ بوٹے لگے ہوئے۔ بوٹے انہاں جا ماشاءاللہ بڑے خوبصورت لگے ہوئے۔ او گھر آ انہاں نا نال اے۔ جی، سو اے جی۔ دسیا سا۔ تے باقی اے گل کہ الے ہور ہی نکے بوٹے لائے ہوئے نے کچھ۔ جی۔ اے امروداں نا بوٹا نال امباں نا۔ جی ہاں۔ اپر پچھے امباں نا آیا۔ ہاں۔ دیکھو جتھے جتھے کوئی مٹی لبنی اتھے اتھے اساں بوٹا لانے آں یارا، چلو کوئی صدقہ جاریہ۔ اے گل اے ہے، جتھے جیاں رہسی، جتھے جیاں ذکر کرنا رہسی۔ ذکر کرنا رہسی۔ تے ہن اساں وی جساں، مہربانی، بارش ہی نکی نکی لگی پئی ہے ہن۔ مہربانی، مہربانی۔ چلو جی، ٹھیک ہے جی، اللہ حافظ۔ تھینک یو، تھینک یو جی۔ ٹھیک ہے جی۔ مہربانی۔